رسمي قال معناتها سلوغانا سينو صاحبك ايهين ورالك ايهي معناتها سلوغانا سا معناتها النكرة لسا الحسنك وحي يهي والوغاني وحاجيرو ولا هالكاردبون هوي يذا دليني نانو دوغال بانديارو هفري لاتن ساعدات فرمي وحي ودن كدفاعي قرن كدفاعي انا وينو اسكحادي ريا فرمها ايلان وبلايا كدحد لعضو رجع حيلان وحبسي كبوحة محاد لباند وقه السلام عليكم ورحمة الله وبركاته سبت قالك وحن رجينا ذيك وعفن بطخو مالنتي نتا مقالك السنة وضع أكو داو دوتان أغرهم أبريد كي رفع السبسكرايب ساسوك المقالك أنا قري ومستين واي هاي مقالك نساقة وحكو في ردونا أروسك علي سكي سامنت ويا شيء سببتع الفنان سالح سنك وعلي سكي صاحب هاي رانتو إلهي إمي كساحبة قالي اسكو أه وغسو قيب قلي واي دقالك كد عجير قوجة عدام الله سعنود وحتى هرقع ساحة رمضو قيبي سواني إن سالح سنك oo imaaway arooska iskaafino imaaday xitaa facebookiis ama tiktokiis uu soo hambaliyay waayo dagaal kasto oo Soomaali dhaxdo ka qarxu wuxuu saameen iyo wiilow een arin weyn oo ku reeba dhalinyarada Soomaalida soo baxayso hadaba Saalax Sanaag iyo Cali Sikki waxa ay ahaayeen saaxiibo qaali ah oo isku dhinta Saalax Sanaag Hargeysa iyo Murubo joogu jiray wiilow guriga Cali Sikki ay joogu jiray sidoo kale Cali Sikki markii Nairobi aado guriga Saalax Sanaag uu ka degay Nairobi ayuu joogu jiray waxa ay ahaayeen saaxiibo qaali ah isku dhinta waxul booyaago dibbi dheef qaybsada waxa dhacay Cali Sikki shalay inuu guursado arooskiisa kama uu soo qayb galin Saalax Sanaag uma soo hambalyeen wiilkan waa wiil Soomaaliland ayaa waxa uu leeyahay Saalax Sanaag saaxiibtin madaxba kama yaqaano saaxiib qaali ahna ma ah Cali Sikki mar dambe hal xariir ama maalin baa ogaanaysa saaxiibka laba maalin ayaa ogaanaysa inuu saaxiibkaaga dhabka yahay labada maalin la ogaanaysa waa goorba waa maalinta xanuunsanaysa sirta saarantahay يا مالتا الفرحسنتا هاي ايه دوليدا الابلو لعدين ساد قسليسو صاحبكا رسميا مالتا سالوغانا سايمو صاحبكا يهين ورالكا يهي مالتا سالوغانا سا مالتا نكرا لسا الحسنك وحو يهي والوغاني وحو يهي روال الفهمي وحو يهي روال لقرتي فنان بوها قرن فنان رشاق سحاق يو قودا هبر اسو مالان اي ورا تاقير سنا يامبوها اي ورا تاقير سنا يين واي شرف يعيسو هايين مالترا قبيلكي هلكو كجاري وكيف قالوا يا مهرك صاحبكي او مات صاحبك او غلو اي دوله وهيستو ايو مات كيف قالوا يا فرحات صاحبكي بو كيف قالوا يا هلكا ما كاني قبيالدا برتا غارسيساي حارونكا برتا غارسيي قبيالدا يا حارونكا يا هلكا غارسيي مغالدا هرجيسا waxay magalada ka soo caabaxday magalada sharafta ku lahay magalada kor lagu qaaday adiga hooyaraya aabaha jooyin ayaa waxa ka qiimo badnayd qaar hooyadood iyo aabood ay hargeysa ku noolaayeen ayaa dhahay maanta magac baa lagu yeelay sharaf baa lagu yeelay saaxiibka Cali Sikki oo halka kuugu dhow ayaad maanta Nairobi shaah iyo caano ku cabaysaa isaguna magaalada hargeysa farxadkiisu ay ka dhacayso misaal waxaad ku soo qoraysaa meelaha aad ka soo dhigdhigaysaa heesa calaacala waa waxyaabaha la yaab kale saaxiibtinimadu waa magaalo xidhan halka laga galaano waa daacadnimo saaxiibkaaga dhabta haddaanu daacad ahayn hoggaasaa kuu sugnaanaya dhibaatadaasaa kugu dhacaysa maxaa kugu kalifay inaad maanta saaxiibka Cali Sikki oo dunidaas kugu jecleyeen oo aad wada curayseen oo roodhida qalaxa wada curayseen oo shaaha bigayskaa kala shubanayseen oo xabadda sigaarkaa kala jabsanayseen maxaa maanta kugu kalifay inaad farxadiisa dunidaas ka qayb qaadan weyn waa qabiilkaaga sharaftaadi iyo isigaagii waxaad ku baabisay qabiil qabiil baad tahay dibaa u dambaysana uma maqli karo Saalax Sanaag baa hargeysa ku sugan wallahi baan u maqli karin oo billahi baan u maqli karin dibaa u dambaysaa dilana Saalax Sanaag baa magaalada hargeysa ku sugan bal aan maqlo heestanba oo qof rashaq saxaaq u dhageysanayo ma maqli karo sidaas ay noo balana magaalada hargeysa ma tagi karaan hadda aragu ku sheegaya hargeysa dibaa u dambaysanaysa waa ka xaraam horto inaa fiirina kaliya ma dhinaca Saalax Sanaag dhinaca Cali Sikki weyna fiirina laba dhinacba horto Cali Sikki wuxuu aaminsan yahay in Laas Caanood oo isaga leeyahay. Saalax Sanaag wuxuu aaminsan yahay in Laas Caanood uu san Cali Sikki lahayn. Yaani Cali Sikki Soomaaliland uu aaminsan yahay, Saalax Sanaag inuu qaatum aaminsan yahay. Marka ilmaha loodan dee in arooskaas inta imaan Saalax Sanaag ka heeso mutaqaar u hambalyo ma awood wargeys ka cabsanaayaa. Arooska Cali Sikki sidoo u dhicorto inta uu guda gelin muuqaalkaas oo dhameystiran arintaas u soo noqonaynaa bal arooska Cali Sikki hal ilaa daawad. iyo asluubta
aan ku toobayo waa dadka Ibrahim Soomaaliland ee badan. ويا سالح سنك هدو مادام هركيسو وآذو واي وكعب سادي دقالة دي لاتعالون كل عاي مادام إستغلا سنوات وكسو جيدو محاد دي دي إنبرت وكولي فيسبوك جيسا إنو كسو قرو بوستي همبالي أح تاس مادعين وانا سو همباليان سيدو كلا محاد دي دي إن تيك تو جيسا وينكا وصوفر ديستو ودو همبالي ولا العليسك تانا مادعين مركارقان قد يدو أمباكلا جيسي ماني سيدو ذكرا وارك صاحبا سكودينتو لبيده في قيب صدا مركا وحاولاتين دقالو الصومالي كدعو إيه دباتوي كصومالي كدعو قبيالة دي سوا قبيالة دا سينو حيكلا جيسا حكت لان يرا او صاحبا اي كرفو جيسا حدد كلا صاحبا دا اح اي تالحسنا جيس اي عالسكي دقال كي لاسعانو دي كوج عاد كلا عاي در تيز اي وكالا تاقيد كوكال لنتين مركو واكاسا حالكو واكاس راوسكي شال عالسكي ميمان سالحسنا كما سوقي بكنين ومانا همباليان حتى برت وكل تيك توك جيسا وودوا سيدو كله ده بدن عيا سالح سناك وضعتي كومنتيجا كواس أو له ورمحاد عي أت حتى أسوق قري لا ده بوست هم بليه هذا هو حلو قبسي حدي أت أدي ويس قبتي هرجيسا كعب سطي أت لستي تيك توك جا جم أودوا ويسي إن السوق دكتيد موقال هم بليه هم بليه أو كل داي علي سكي مركوا كاسا كل سومالي حاليا لا دكار كست سومالي qarqaro oo ku saabsan qabiil dhalinyarada Soomaaliyeed ayuu kala geeyaa waxa la daawatay markaa wiil isna dhalinyaro ah oo reer Soomaaliland oo leh qoraga qaadanaya waxaan diyaar u ahay inaan la xalad weero waa wiil isna dhalinyaro ah yaani sanadkan baashii qabyaaladeed waxa la baray oo la faahfaahay gashay dhalinyarada Soomaaliyeed ee da'da u dhaxeysay 18 sano 17 sano ilaa 25 sano kuwaas saamays kuwaasi ayaa qabyaaladii suxun loo baray alsiga hambali ayaa leeyahay waxaan daawatay wiilkan dhalinyarada ah oo la dagaal diyaar u ah oo reer Soomaaliland inta daawan ka hor Cali Siki Saalaxsan ayaa kula qaldan komati anuu dagaal baan diyaar u ah 24 saacadood hormay wixii wadanka difaaca iyo qaranka difaacayna waa inuu iska xadiraya furmaha goobta dagaalka wixii shaahi sharab cabeen anaga ilaalinayne waa inay hargeysa shaahi sharab ku cabaan sida adigoo kale meesha skeen hadal badan ayaanu ka tagin وأنا أقول لك هاي الدفاع دان هاي الدفاع دو سومالي لان طبعا لان يراد عديقا كوكوة وان لان يراد هاركيسينا في آخر مكال اوغا تقال انو السعودي وحكا لان مكال اوغا دو وحنا لان يراد هاركيسينا شاهين اسكعب شاهين اسكعب شراب دينا ووضع دي عارهم كساسون بوهانا يا بيلتا بسم الله الرحمن الرحيم وحا هاد ديلة شوغة داو ديال سليبان ديري او اهنين بره برشد آد وغا عانا tik tokara imika facebook kara een degaliyahana bal markii hore waxa soo dhawayay salaabaano soo dhaw een nimar hore dadin dheer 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 baa kumood jiray aniga laftayda markii meelaha ka daawo jiray imika aniga baa ka dharaaday bar soo dhaw walaal dagaalka ay gaabiyay aniga een horta saxaabtaada aad iyo aad baan salaamaya beejkaaga dadka ku xiran aad baan salaamaya aad baad u mahadsan tahay inaad heer wariye een inta ka bacdi waxaan kugu leeyahay nin la janaaba tahay adiga saxaabtaada waa salaamaya way een in badan waxay arkeen dadku adigoo dagaalkii ka soo muuqanaya ama buuqdarkeen joogay oo la saano tagay oo tiriskii xidhay een maantana gudidii beesha bariga burco go'aamay soo saareen bal go'aamada iyo dagaalkii buuqdarkeen ka dhacay iyo howlaha nagoor een horta dhamaan qodobada soo saareen beesha habar jiclo shirki tala wadaag dhamaan wada akhriyay wana wada dhageystay sidoo kalena waan joogay labada cisho u socday een saddexdi isha uu socday waan joogay go'aamada ay soo saareen odayaasha caaqilada guurtidayadu kuwaasaan ku raacsanaa kunana dhaqmanaa waanaanu aaminsanahay waxay soo saareenna een oonu qaadanayna sidoo kale waxaa jira gacmo shisheeye oo meesha ku jira oo een
شركة دحيسة كتيرة توحي بها هرتة إمك ولا تصير صدق في قطب بدي بصباحي قطب بدي أصلا كلق منا قطب بدي أصلا كيسك وهذا إني إلى شدان هبرج على الدوغان كودنا إلى شدان حدوده دون صحران وي لكن قامها شيء شيء سيادة كوم مقضي شركة كده حركتين تشوكتي محي أرامة وي إرسم عليه وي بلايو باس أنا هبرج على كتر سنين وكتيري لكن مركز دم بوالله جس عري ولا جس في أود أنو أديك سنين مركز دم بوح نقطة إن غير كيو كلي مش على السوق هلا ده مركز هو أضيعش عاد بعمر جوهم بليني يعني إن إمك هو حس عطبة إير سمارة مركز هو وحنا الشيء قلنا يعني عرب إمك أنا أورامو مركز له وح كله الشيء يا أديك بالكورن وحاس ذي كله مغلط كورني أو هرت إير سمارة أنا مركز هو أدم من سنين لكن أورامضة أرتي إيري سمارة ونقن كرنا لكن أرمى ما نقن كرنا يا حبشي أمحار يا إنسيل إن مركها وحنلا يورونا مركها سبتة عسكر كسر صعدان تي هاي الدفاع دان هاي الدفاع سمارة لان وعدي ديجان دي الناس هو أرتي مك هذا ظهرنا وجا هذا الشيء واد مرة بذك هذا الشيء فرينت هذا الكلام مرينا سامحيته إن فرينت أنا الكلام مرينا يحوي أرتي هو أنت يروح أسبه هاي الشيء يدارو ضدنا أنا واسمك أنا حبت بعنا قدر حيسا، and تحبت ده سون بالوجو أنا مالي يا تحسالوجو أنا مالا، ومرك هذا جو دجال بديارو تي، أنا دجال بديارو هيفري لاتن ساعات، ومح نبض يو حس مشر، تين نبض ظهرت أضيعش وح صص هارين بالقاعدين يا كودي، لكن and مرور بانو دجال ديار بانو، ويدد بدن با حق عروك هاد نبريه برشيد ورشيجي يعني إنس هلا بالله قبتي مركيات بقدر كين شوكتي يمكن هرقي شو ما كوارك هاد كورد حلو جاي نيا تدك ورك إنه عاسة كافا فينا يا محل هذا أنا قال لي ما قابن كرا سك استوى يا هاتبا أنا ونين لقابن كرا يو ميهي ما دحي تقال كوانا كرا كي هريك إنه ما كشري إلى جوش عدين وين تقال لي ما كشري تدك أنا أركين إن دارا دنبال عينه وكتر الحادنا وكقعدنا يا أفيو قعني يأدين أنت بوا كذا قال ما نقول مرول بوا تقال ديار بانوها لكن ضد بضم بالله قبتي وعيد ولا بلاه أدوكم حاد كي قدو أنتي ما بركة جوا هاد تقال كله تشوفه ما مياد بحصتها مياد تقال أنت بالورك كان ورنيو وين استفاع أنت كران كي قاعد إيه قوان كرتنا ولا المشرت صراحة كرتين معها قد هذا ولا جهر بعد تقال أما أفكو دفاع أما بهاش كو دفاعه كمرد هذا أنت القائد تبغى قدر كينك تك أنا هين هرجيس مرنا شاه كعب مرنا الشرع ولا عليه قوي ووين سكان كل ترينا يعني نبات هاي جودي وين إن بالي مكدد كي يقول هاهرت ولا قبته يو واسيدنا واسيدنا أدي قمر لبيت كعلي نيجي حلا تبغى حلا يعني كلام قوان كرا أنا قبل عبا مع لما ما قوان كرا وأنا قا وين اللي يرد هرجيس أنت بدن دجال كم ورو مهيان مغحية هاي شوغان شاه كعبيان شراب كعبيان اللي يرد هرجيس فرين تظل كم مرة سبحيتي ما دابا اللي يرد كم تاي اللي يرد عديك ككوة وين اللي يرد هرجيس إنه في آخر مكلا أجا تقال إنه السعودي واحد كان اللي مكلا أجا توحنا اللي يرد هرجيس أنا شاهين سكعبة وين شاهين سكعبة شراب دينا وضع تعرفهم كساسون بوهانة يا بيلتها ويوم هذا يقوم يعني قرنك إنه الدفاع عن حق الله إنه الديار وهاي إنه الدلك الدفاع عن محاضر الله يشاهي شرب قعبة ورما يوحي ودنك الدفاع يا قرنك الدفاع يعني هو إنه إسكح هذه الرياف رمها قوب تتجارك ويحي شاهي شرب قعبين أنا قايل علينا إنه وين هرجس شاهي شرب قعبين سيد عادي قكرة مركب محاض محاض ودي دتي إن دتك لفتو ده هلك شوينا ترى هذا ور شرب قعبين يعني قبل هذا نقول لك شرب قعبين تتجارك قله يقوم حاض قعبين بعاو كله إنه مصد سكسي عبس هاي واحد صمي ساعة ساعة سينو هان سوري ان قد هذا ماش سكن هذا البدن يانو كاتيجي وانت صلو قل لك هذيك اللفتة هذي بك هذا البدن بكاتيجي يعني مر ما تكبر اللي غبطه أنا كران وهذا نقول لا يمك قبان كرا هذي أنا يا هذا مغالط هذا نبيك والله أركي يا ولهي لا يمك قبان كرا أيام كقولي كني كوتشر سواء حد كرتين معه ان تجاوب تسوق كان كان وين رضي قالك ما يسوي دي سنة ورجع لي أما إساقو هدي دجال دعه أول بحنتي ي إساق سكول الكبيران وبرايا كده حد عضو رجع حيران وحبسه كبوحة محاضر بانض وآه لان غير تعسمية هايسا سجوري عضو ذي كحريه هنا قبيل باهيستو غلظة أتكون دولة سام باهيستا
رجاس واد ديبتين رجاس واد جو آميسين إن الله يو ولا ليالو هيلينينا هيلينينا عقل جو هتليو وحلاقة شقيه هو هو الرئيس إن محابيست الله يسعد أفصله وحد كشقيسان هو هو الرئيس رجي نحرن إلا سود داي وحد كشقيسان هو هو الرئيس إن بطل لقاته ضد كاس رئيس مأهن جنرال كيني بحران قطبا ماشا كحران نما سياسة له ودن سياسة ديت قوبية وإن كاهين ووكيلك أها وشركة الله سوهد لي إن أتكو أبالي قريسان ووحا أيقو الدونيان موسى إن كاهين يقروب كيسو أتراهدان دقال بان إعلامي ناي عقلت راو عنوي والسياسة باقة شيء شركة وال أفضوبي وحنان ملينين باقة صوب حضي وحنان ملينين باقة صوب حضي أنا وحان أغانا نين أضيهان أهي وحان أغهي رك إنتا لأك أو قبيل هايوه أو قعان قبيل كتيرة قعان دولة ديننا أن كتيرين أيان أغهي وحكا إيمان كرا هدين لدرنا هدين دقال وحكا دنبيا لما أركو واحد دقال كدن بيا لما أركو رجع سوى الله لين يا بان قبا وكرتا وور قبيل وحوي فكر قبيل وي فكر كقبيل كرجل لقاهي هدو قو عن صديقين دقال لقاضو وحوق لقودو من منكي هرنا ما عقل فكر ماهن فكر ماهن تاسي ما قابو إن فكر قبيل تهاي وفكر سياسة دي دواي